السلام علیکم دوستو، دا انگریزی نه پښتو ته یعنی انگلیش ټو پښتو سبق نمبر 1. په دې ویډیو کې موږ د انگریزی داس قسم جملې پښتو کې زده کوو کوم چې زموږ د روزمره ژوند استعمال دی. زه چې خپل ویډیو ترته روان شو تم سره ونې پکړه دا ډو یو سپیک انگلیش ته انگریزی ویل شي کیا تم انگریزی بول سکتے ہو؟ او دویمه زموږ سره دا واټ از یور نیم، آپ کا نام کیا ہے؟ ستانم صدے ریمی زمین سر دا نائس ٹو میٹ یو، ستا سر پا میلاوی دو خوشحال شم، آپ سے مل کر بہت خوشی ہوئی. بل زمین سر دا ویئر آر یو فرام، تا دا کم زی آپ کا سی ہو؟ دا دی مونگ داس جواب ورکولا شو جا ایم فرام سوات، ایم فرام لاہور. زر سوات نیم، زر لاہور نیم، میں سوات سے ہو، میں لاہور سے ہو، میں اسلام آباد سے ہو. بل زمین سر دا ویئر ڈو یو لائف، تو چھر تو اسی تم کہاں رہتے ہو؟ آئی لائف ان پاکستان، آئی لائف ان لندن. زو پاکستان کیوں سے گم، زو لندن کیوں سے گم. اور بل زنگ سڈا یو کین گاؤ، تو تلیشے آپ جا سکتے ہو. بل زنگ سڈا وٹ کین آئی ڈو، زو سکا والا شم، میں کیا کر سکتا ہوں. وو کیئر، سوک پر والری، کون خیال رکھتا ہے. بل زنگ سڈا ٹچ وڈ، دا نظر مشے، کئی نظر نہ لگ جائے. بل زمین سر دے آئی ول بی رائٹ بیک، زبا زر رازم. بل دے ڈون ٹاک نانسس، بکواس مکوا، بکواس بند کرو. بل دے ایز یو ویش، سنگ چستا خوخی، جیسا آپ چاہتے ہو. بل دے وو ایز دیر، حالت سوک دے، وہاں کون ہے؟ ایٹس می، دا زیم، یہ میں ہوں. شیم آن یو، تالا شرم پکار دے، تجھے شرم آنی چاہیے. ناٹ اے پرابلم، سا خبر نہ دا، کوئی بات نہیں، کوئی مسئلہ نہیں. پلیز موو اسائڈ، مہربانی وکے طرف تشے، مہربانی کر کے سائڈ پہ ہو جاؤ. ڈونٹ بی سکیئرڈ، یرے گم ہو، ڈرو مت. بل زنگ سدے یوز یور برین، خپل دماغ بلگوا، خپل دماغ و جنگوا، اپنے دماغ کو استعمال کرو. بل زنگ سدے ڈونٹ میک ایکسکیوزز، بہانے میں جوڑوا. آئی ایم ایگزاٹڈ، زوڑر ستنا شو. آئی ایم ویری ٹائرڈ، دامنگ ویلے شو. آئی ایم ویری ٹائرڈ. آئی ایم فراؤڈ آف یو، زو پتا فخر کو، میں آپ پر فخر محسوس کرتا ہوں. زم سے اٹ از لائکلی ٹو رین، داسر کاری چ باران دے، ایسا لگ رہا ہے کہ بارش ہے. ملگرو نے نئے ویڈیو تو سنگ والے کے داخ پل اظہار پر کمنٹ سیکشن کی ہوا کہ ویڈیو لائک کئی، چینل سبسکرائب کئی، چلے اس قسم ویڈیو گانے تاستا ہمیشہ رفارہ وقت خراب والے سی. تھینکس فار واچنگ.